چینل بند کر دیں، سمجھ آئی ہے نا؟ مجھے لگتا ہے آپ کو سمجھ نہیں آ رہی۔ سݨدے پیو سو۔ السلام علیکم دوستو، دوستو کیا حال ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ ماشاءاللہ اڄ عید دی ݙوجھی ݙینہوار ہے، ݙوجھا ݙینہوار ہے سمجھو، ݙوجھی ݙینہوار ہے۔ تے دوستو اڄ میں تہاݙے نال ہک ڈسکس کرݨی ہے، کیونکہ تساں وی میݙے اپݨی یوٹیوب فیملی وے یار۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ دوست ہے وے، بھرا ہے وے، نال میکوں اے وی ݙیہدن، مطلب فیمیل وی ݙیہدن، میل وی ݙیہدن۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے تے ہسدے رہو، آباد رہو۔ تے عید مبارک ساریاں کوں تھی ڳئی۔ گلا خراب ہے میݙے خیال ہے، تھوڑا جیہا گوشت زیادہ کھادا تے چا۔ تے دوستو، میں تہاݙے نال اڄ ہک حال ونڈݨا ہا۔ حال اے ہا جو میں خود پریشان تھیا وداں، میکوں تھی ڳئن کوئی 15 توں 20 ݙینہہ تھی ڳئن۔ تے میں ترے نمبر بلیک لسٹ اچ سٹیم۔ تے ہݨ چوتھے نمبر توں ول مطلب میکوں دھمکیاں ݙتی پئے تے ایویں ہک بندہ ہے کوئی الیندا وی اردو پئے، میں اوندا مطلب ٹریس ریس مطلب ایہو کروایا ہم تھوڑا بہتا، لیکن او نظردا ایں ݙے گنو ٹریسنگ ہے تاں نمبر ایں نکتے وے اپݨا ایݙوں اسلام آباد دا۔ ہے کوئی میݙے خیال ہے اپݨا، تے جیڑھا فی الحال ہیں ٹائم میکوں جتھوں دا ہے میکوں دھمکیاں شروع کیتی کھڑے وے۔ تساں پہلے وائس سݨ گھنو، وائس ہوندی آئی پئی وے، ول میں تہاݙے نال خود حال ونڈینداں۔ پچھے میکوں تساں کمنٹ دے وچ ݙسݨے جو میں ایندے بارے کیا کراں۔ اے چینل دے بارے آہدا پئے وے، تساں خود سݨ گھنو۔ ٹھیک ہے دوستو، اے۔ السلام علیکم اختر صاحب، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ میں نے آپ کو پہلے بھی وارننگ کی تھی کہ بھائی جان یہ چینل بند کر دیں، سمجھ آئی ہے نا؟ مجھے لگتا ہے آپ کو سمجھ نہیں آ رہی۔ سݨدے پیو سو۔ میں آپ کو پھر بھی کہہ رہا ہوں، پھر بھی کہہ رہا ہوں کہ یہ چینل اپنا بند کر دیں۔ یہ کیا تم نے تماشا بنایا ہوا ہے؟ آپ کے لیے یہی بہتر ہے کہ آپ اس چینل کو بند کر دیں، ورنہ آپ کے ساتھ بہت برا ہوگا۔ آپ جہاں بھی ہوں گے وہاں سے آپ کو اٹھا لوں گا۔ چیک کرو دوستو، اے ہݨ میکوں آہدا پئے چینل بند کر ݙے۔ میں ہݨ چینل کس سانگوں بند کراں؟ یا میں کنوں اے وی پچھاں، وجہ وی پچھاں، چینل کیوں بند کراں میں؟ میں تیݙے پیسے نال موبائل گھدم، میں جیویں محنت کیتم، جو کیتم، میں اپݨا مطلب میکوں شوق ہے یا جو وی سمجھ گھنو دوستو، تساں وی، تہاکوں میں دل دا حال ݙیندا ٻیٹھاں۔ میکوں ایں دھمکیاں ݙتن، میں حالانکہ نمبر تہاکوں اے ݙکھا سڳدا ہم۔ تے نمبر ݙکھاواں تاں ولا تساں خود ایں کنوں پچھ وی گھنسو۔ میکوں اتنا امید ہے میݙے دوستیں تے، میݙے بھراویں تے، میݙے یاریں تے۔ لیکن میں نمبر نہیں ݙیندا پیا فی الحال، ایکوں میں سمجھایم ہی، نہیں سمجھدا تاں ول میں تہاکوں خود نمبر ݙیساں، تساں ایکوں ہک دفعہ ݙکھائے جو تساں ہک ثبوت ݙیوائے جو اے بندہ اتنا پریشان کریندا پئے، تساں خود ثبوت ݙکھاوݨے۔ ہک تہاکوں ٻی وی وائس سݨاواں چا۔ او ہیلو، مجھے دھمکی پسند نہیں ہے، ٹھیک ہے نا؟ آپ نے میرا نمبر پبلک کرنا ہے، کر دیں، جو مرضی کرنا ہے، ٹھیک ہے نا؟ میں تمہیں کہہ رہا ہوں، اگر تم نے باز نہیں آنا، پھر میں تم سے بات کروں گا، ٹھیک ہے؟ یہ میں تمہیں لاسٹ بار کہہ رہا ہوں کہ نیکسٹ ویڈیو مجھے آپ کے چینل پہ نہ ملے، ٹھیک ہے؟ سݨ گھدے وے دوستو، نیکسٹ ویڈیو نہ ملے میکوں یوٹیوب چینل پہ۔ واہ وے واہ۔ میں فی الحال میری عادت کائنی، میݙا اے میکوں وݙے نے سکھائے، میں ایہو جئی تربیت والا ہاں وی کائنا، میں آہدا وی کجھ نہیں بندے کوں، جو کجھ کریندا پئے فی الحال ایکوں کرݨ ݙیو۔ مزید میں ݙوجھی ویڈیو تے ولا کئی اگر ایہو تھیا تاں میں تہاکوں خود نمبر ݙے ݙیساں، تساں خود ہی نال بݨے۔ تے میݙی ویڈیو اڄ کوئی ولاگ کائنا، میݙا مطلب کوئی اینجھا ایہو سسٹم کائنا ہا۔ عید دی ݙوجھی ݙینہوار ہے، اللہ تہاکوں خوش رکھے، لو you تھی ڳیا۔ بقایا کمنٹ دے وچ اپݨی رائے تساں ضرور ݙیسو، میں ایندے بارے کیا سوچاں۔ باقی اللہ حافظ۔